سݨیا ہاسے تے اڄ اساں اتھاں آئے وی کھڑے ہیں۔ سݨیا ہاسے کہ اے پورا ہک شہر ہوندا ہئی، اے شہر ہوندا ہئی، اے ہݨ تھی چکے غرق، یعنی کہ اے ہݨ اے سئیں ساݙی موٹر سائیکل بالکل ریڈی تھی کھڑی ہے اور وقاص بھائی وی بالکل ریڈی تھی کھڑے ہیں۔ تے ایویں سمجھو سلف مریندے پئے ہیں اساں۔ تے اساں اڄ کݙے ویندے پئے ہیں؟ ویندے پئے ہیں اڄ ہک لانگ ٹور دے اُتے۔ لانگ ٹور کتھاں ہے، او وی تہاکوں میں اڳاں ڄلدے ݙسیساں۔ بس اتھوں ویڈیو سٹارٹ کر گھنوں۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرینداں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نیو ولاگ کریندے سٹارٹ۔ اڄ یقین کرو اتنی گرمی، اتنی گرمی تو کیا آکھوں، بس اتھاں چھاں تے اساں رکے ہیں۔ اساں سفر پہلے وی کافی کیتی ودے ہاسے، ویڈیو سٹارٹ کائنا کیتی۔ چلو میں کہیا اتھاں رک کے ویڈیو سٹارٹ کر گھنوں، اپݨے دوستاں کوں ݙسا وی گھنوں۔ باقی حالی اساں کافی سفر کرݨے سے۔ اڄ اساں ڄلدے پئے ہیں ہک تہاکوں نویں جگہ دا، ٻہوں قدیمی جگہ، اوندا ریویو ݙیوݨ والے ہیں۔ تے باقی جنہاں حالی تک وی ملناز ولاگ کوں سبسکرائب نہیں کیتا، جلدی نال مارو چا سبسکرائب، ول کرنے اڄ دی مزیدار ویڈیو سٹارٹ۔ چل بھئی استاد مار سلف، اے سلف مار، بسم اللہ پڑھ تے سفر توں روانہ تھیوں آپاں۔ اے ایویں سمجھو اڄ اساں ہک جنگل دا سفر طے ودے کرینے۔ دور دور تک ݙیکھو کئی شے وی کائنی، صرف زمیناں، ایویں میدان، کھلے میدان ہن۔ اڄ اساں ایویں سمجھو جنگل دا سفر ودے کرینے۔ باقی جیڑھے اڳاں اساں ونڄݨا ہے جیڑھی جگہ دے اُتے، لوکیشن دے اُتے، او تہاکوں ڄلدے اتھائیں گھن ݙسیسوں بھئی اساں کیڑھی جگہ تے آئے ودے ہیں۔ اور تہاکوں ہک ݙکھاوݨ والے ہیں اڄ ہک قدیمی جگہ۔ اساں کافی دیر دے اساں یعنی کہ آندے پئے تے رکشے والا ساکوں سائیڈ نہیں ݙیندا پیا، ہارن وی ݙیندے ویندے۔ او چاچا رکشے والے آ سائیڈ ݙے چا بندیاں۔ اصل دے وچ نا او چلائی جاندا ہئی گانے، ہݨ ساݙی آواز کتھاں سݨدا ہئی۔ دوستو اساں کافی سفر کیتا سے، کافی سفر کرݨ دے بعد ایویں سمجھو اساں اپݨی منزل دے بالکل ہی قریب پہنچ آئے ہیں۔ تے قدیمی جگہ دا میں تہاکوں ݙسیندا پیا ہمی رستے دے وچ کہ ہک اساں قدیمی جگہ ݙکھاوݨ والے ہیں۔ او قدیمی جگہ کیڑھی؟ او قدیمی جگہ ہے کہ ہک ٻہوں وݙی وستی ہے جیڑھی بھڑ تھئی ہے پراݨے زمانے دی۔ تے اڄ اوندا وزٹ کرویندا پیا، اوندا ریویو ݙیساں تہاکوں۔ سݨے چا ہے رستے چ اساں ہک بندہ ساکوں جھل کے، سݨے چا ہے کہ اتھاں میلہ وی لڳیا کھڑا ہے۔ بھئی مزے دی ڳالھ ہے کہ اتھاں میلہ وی لڳیا کھڑا ہے، میلہ وی اڄ تہاکوں ݙکھیندا پیا اتھاں کے۔ Welcome back دوستو، الحمدللہ اوں جگہ تے پہنچ آئے ہیں جتھاں تہاکوں میں ناں کیتا ہے کہ ہک قدیمی جگہ ہے۔ اوں جگہ تے پہنچ آئے ہیں تے ہݨ اساں فی الحال پہلے فرسٹ آف آل وضو کیتے سے، کیونکہ تہاکوں پتہ ہے اتھاں دربار شریف وی ہے، پیر صاحب دے دربار شریف وی ہے اتھاں، کیونکہ انہاں دی زیارت وی کریسوں۔ وضو کر کے اساں بالکل ریڈی تھی چکے ہیں۔ وقاص بھرا وی وضو کیتے، تے کیونکہ اتھاں قبرستان وی ہے، ٻہوں وݙا قبرستان ہے، تے او سامݨے دربار شریف ہے۔ فرسٹ آف آل ڄلسوں پہلے دربار شریف تے اتھاں زیارت کریسوں، ول تہاکوں باقی قدیمی جیڑھا او شہر ہئی، جیکوں آپاں عام لفظاں چ آکھ سڳدے ہیں کہ غرق تھیا، اوندا وزٹ وی، اوندا ریویو وی تہاکوں ݙیساں۔ شریف تے پہنچ ہیں، سیڑھیاں اتھاں لڳیاں پئن، سیڑھیاں توں چڑھ تے ونڄݨا پوسی اُتے تھوڑا جیہاں، کیونکہ ٹبہ ہے نا، ایں واسطے تھوڑا اُتے ونڄݨا پوسی۔ جُتیاں ول آپاں اڳاں لہا گھنسوں فی الحال، تے اتھوں چڑھ تے ڄلدے ہیں۔ اساں اس ٹائم پہنچ آئے ہیں اُتے، اتھاں اساں لہا ݙیسوں جُتیاں، اتھاں جُتیاں لہا کے ول ویسوں اساں دربار شریف تے، اتھاں زیارت کریسوں اور اپݨا قل کلمہ پڑھسوں اور انہاں دے مل کریسوں، کیونکہ نیک بزرگاں دی جگہ تے آؤ تے ول اتھاں کن کجھ پڑھݨا پوندے، ثواب دی نیت نال آؤ، اے نہ کہ تساں آؤ اور چلے ونڄو۔ ول اساں آ چکے ہیں اتھاں پیر اجمل سلطان دے جناب اتھاں دربار دے اُتے، دربار شریف تے، تے اے تہاکوں پیر اجمل سلطان دربار شریف تے ریویو ݙیندا پیاں۔ اور ماشاءاللہ ٻہوں ہی اللہ دے نیک بزرگ ہن، اتھاں آ تے دل کوں سکون ملدے، اتھاں آ تے کجھ پڑھو۔ تے اے میں تہاکوں دربار دا اندرونی ویو ݙیندا پیاں۔ تے باقی کافی لوگ آئے ہوسن، جیڑھے آئے ہوسن کمنٹ دے وچ لازمی ݙسیسن۔ اڄ اساں وی ساکوں موقع کر گھدی سے، بابا جی کول قل کلمہ وی پڑھے سے، اتھاں کن زیارت کر کے ول اساں آ چکے ہیں اوں جگہ دے اُتے۔ فی الحال اتھ وی کوئی بزرگ ہن، اللہ دے ولی اتھ وی ہن، تے اتھاں وی سلام بھرینے انہاں کول وی۔ تو انہاں بزرگاں کوں اساں سلام کر گھدے، تے کجھ آیات مبارکاں ہن، او وی پڑھے سے، انہاں کوں مل کیتے سے، تے ول اساں آ چکے ہیں اوں جگہ دے اُتے۔ دوستو، اے او جگہ ہے وے، جیڑھی میں تہاکوں رستے دے وچ ڳالھ کیتی کہ اے اساں ہک قدیمی جگہ تے آئے ودے ہیں۔ قدیمی جگہ اے او ہے، ٻہوں پراݨے وقتاں دی ڳالھ ہے کہ اساں سݨیا ہاسے تے اڄ اساں اتھاں آئے وی کھڑے ہیں۔ سݨیا ہاسے کہ اے پورا ہک شہر ہوندا ہئی، اے شہر ہوندا ہئی، اے ہݨ تھی چکے غرق، یعنی کہ اے ہݨ تاں نہیں تھیا، ٻہوں عرصہ پہلے، ٻہوں، یعنی کہ ساݙے وݙے ݙسیندے ہن، اوں کوں پہلے دی ڳالھ ہے کہ اے تھوڑا جیہا الٹا تھیا ہئی۔ تے اڄ اے ݙیکھو، اے پہاڑ دی شکل ہے، یعنی کہ بݨیا پئے۔ تے اتھے پتھر وی میرا کیمرہ مین ݙکھیسی، سامݨے پتھر وی اُتے نکلے آئے ہن، یعنی کہ اے ہک ٻہوں پراݨا ٻہوں پراݨا قدیمی ہے۔ باقی ٻیاں وی کافی جگہ تے ہوسن، لیکن اتھاں سݨیا ساݙے، اے وی ساݙے یعنی کہ گھر کوں تھوڑا جیہا فاصلے دے اتے ہے۔ تے اتھاں بزرگ ہن پیر اجمل سلطان، یعنی کہ ٻہوں ولی ہن اللہ دے۔ اے وی اے سئیں پراݨے وقتاں دا ہک شہر ہوندا ہئی تے آباد ہوندا ہئی۔ ول اے اللہ کوں پتہ یا ول کہیں کوں اساں پچھسوں، اتھاں بندہ تاں کوئی کائنی، کہیں کوں اگر ایندی معلومات گھنوں۔ جتنی ساکوں معلومات ہے، اگر تہاکوں پتہ ہووے کمنٹ دے وچ تساں وی ݙسیسو۔ باقی ڄلدے وزٹ کروینے، ٻیا ریویو تہاکوں ݙکھینے۔ باقی اے ٻہوں وݙا ہک قبرستان وی ہے، سامݨے تہاکوں قبراں نظر آندیاں پیاں ہوسن ایندے اتے۔ تے باقی ٻہوں قدیمی جگہ ہے، یعنی کہ پراݨی جگہ ہے۔ ݙیکھ سڳدے ہو اساں زمین کوں کتنا اُچے آئے کھڑے ہیں، تلے زمین نظر آندی پئی ہے تہاکوں، تے کافی اُچا ہے یعنی کہ۔ تو ول میں آ ڳیا تلے، تہاکوں سین سارا ریویو تہاکوں ݙکھا کے ݙیمی۔ وقاص بھائی کھڑا ہے اُتے کن، او اتوں جُتیاں ساݙیاں، اساں جُتیاں ڳیا سے بھل۔ اساں تھوڑا جیہا او پرلی سائیڈ کوں ولݨ پئے ڳئے۔ پیر ساݙے ڳئے ݙوہاں دے سڑ۔ وقاص بھائی ول پچھوں بھڄدا بھڄدا آ ڳئے، ول میں کہ یار چلو میں ایݙوں ایویں آ وینا تے توں ایݙوں جُتیاں چئی آ۔ ہݨ اے جُتیاں چیندا ودے اڄ کوں اے سزا ہک مل ڳئی۔ چلو سزا تاں نہیں اکھیندا، ساکوں پتہ لڳ ڳیا کہ ساکوں احساس تھیوے جیڑھے اے لوگ ݙیکھو کل ساݙے وچ موجود ہوندے ہن تے اڄ اے وی اتھاں آ ڳئن۔ اے ہک احساس ݙیواوݨ کیتے ایکوں میں تھوڑا جیہا ایݙوں گھن ڳیا بغیر جُتی دے۔ تے بس ول ہݨ وقاص بھائی کیا آکھسو؟ نہ پچھ یار۔ ہیں؟ نہ پچھ۔ اے تاں اساں دنیا دے اُتے ودے ہیں۔ ہیں؟ اللہ تعالیٰ معاف کرے، اللہ تعالیٰ ہر کہیں کوں ہدایت ݙیوے، ساکوں وی ہدایت ݙیوے، باقی وی ساریاں کوں ہدایت ݙیوے۔ تے ہݨ ڄلدے ہیں۔ تھوڑا جیہا اتھاں میلہ وی ہے، اے تاں اساں آئے ہیں اتھاں، ساکوں پتہ لڳے بھئی میلہ وی لڳیا کھڑے۔ تہاکوں میلے دا وی تھوڑا جیہا ݙکھینے جی، شارٹ کٹ چھوٹا جیہا میلہ ہے، او وی تہاکوں ݙکھینے ڄلدے۔ وقاص بھائی کوں میں تھوڑا جیہا جیڑھا پیدل ٹریم بغیر جُتی دے اوندے پیر ڳئن سڑ، ایں واسطے ول نلکے دے جوان آ بھڄے۔ نلکے دے آہدے اتھاں ایندے پیر شیر دھویندا پیاں تاکہ ایندے جیڑھے پیر سڑ ڳئن تھوڑا جیہا کوئی سکون مل ونڄے، آرام مل ونڄے، ایں واسطے۔ پہنچے ہیں، تھوڑا جیہا منی میلہ ہا، تے منی میلے دا وزٹ وی تہاکوں کرویساں۔ اے سامݨے چیک کرو سئیں، اتھاں میلہ لڳیا کھڑا ہے۔ اے ہک علاقے دا تھوڑا جیہا ہوندے، اور اے پیر اجمل سلطان دے وچ مشہور ترین ہے، یعنی کہ اتھاں کبڈیاں، بیلاں دی دوڑ ہوندی ہے، کبڈی، کشتیاں، سارا کجھ ہوندے۔ اے چھوٹا جیہا میلہ ہے، میں تہاکوں وزٹ کروینا۔ لیں جی جناب، اساں پہنچے ہیں میلے دے اُتے۔ اے منی میلہ علاقے دا ہوندے، ہر سال ہوندے۔ تے اساں پہنچے ہیں میلے دے اُتے، تے اے تہاکوں میلے the review ݙکھاں۔ پیر اجمل سلطان دے ٹٻے دا جیڑھا میلہ لڳدے، تے وقاص بھائی اتھاں چیک کریندا پئے، کیا پتہ گھندے، کہ میکوں لڳدا ایویں کوئی گھندا ہوسی کوئی شے۔ ہݨ اے ٻال دا ہے کائنا، ہݨ تاں وݙا سارا ہے، لیکن ول وی ایندیاں عادتاں اوہے ٻالاں آلیاں جیڑھے پچھاں پہلے ٻال ہوندا ہا، کھݙوݨے گھندا ہئی۔ ول میں تھوڑا تھوڑا سارا ریویو ݙیساں میلے دا۔ تے اے چیک کرو، سامݨے پاݨی آلے سئیں ٻیٹھن، پاݨی تے سارے کھلونے آلے وی ٻیٹھن، چھوٹے چھوٹے ٻال وی ݙیکھو وچیندے ٻیٹھن۔ اڄ مہنگائی دا جیڑھا دور ہے، ایں واسطے ہݨ ٻالاں کوں وی اے کم کرویندے پئے عوام۔ تے اے پاݨی شاݨی بݨیا پئے سئیں، اتھاں جلیبیاں آلے، پکوڑیاں آلے، سموسیاں آلے، تے سارے کجھ دوست وی اتھاں کن آئے ٻیٹھے ہوسن، انہاں کوں وی ݙکھینے۔ تے سامݨے اے عوام کٹھی تھئی کھڑی، اتھاں کوئی لڳدے کوئی مداری آیا ٻیٹھا ہوسی، تے ایں واسطے عوام تھوڑی کٹھی ہے۔ باقی اتھاں اتنا رش تاں ہوندا کائنی، کیوں تہاکوں پتہ ہے، اے علاقے دا میلہ، علاقے دا میلہ ہوندے، اتھاں کشتیاں ہوندن یا کبڈیاں ہوندن۔ اے سئیں ساݙے دوست وی اتھاں آئے کھڑن، وقاص بھائی اتھوں کن پکوڑے چکھدا پئے، ایکوں میں آکھیا یار توں چکھ نہ، آپاں گھن گھنے۔ ول اتھوں اساں تھوڑے جیہے پکوڑے گھنسوں، سموسے گھنسوں، جلیبیاں گھنسوں۔ تے اے ساݙے دوست ہن جیڑھے اتھاں کن میلہ لائی کھڑے ہن، اے سارا ورائٹی بھرا کھڑے سامݨے۔ تے ماشاءاللہ اتھاں کن میلہ لائی کھڑے۔ تے کیا ہی بات ہے، ول جھٹ اساں انہاں کول کھڑسوں، کوئی ریسٹ کریسوں تھوڑا جیہاں، کیونکہ گرمی دا ماحول ہے، تہاکوں پتہ ہے۔ اوندے بعد ول اساں اتھوں روانہ تھی وینے۔ تے عرفان بھرا وی ٻیٹھے ماشاءاللہ میلہ لا کے، اتھاں کن جلیبیاں پکوڑے لئی ٻیٹھے۔ ول اساں اتھوں روانہ تھی وینے۔ ول میلے دا تھوڑا جیہاں ٻیا سین تہاکوں اندرونی سین ݙکھاواں۔ اتھاں فلودے آلے وی ٻیٹھن تے سامݨے اتھاں جلیبیاں پکوڑے آلے دا بلاں ٻیٹھن، کیونکہ تہاکوں پتہ ہے شہر آلے دا جلیبیاں پکوڑے ٻہوں میرے خیال ہے گھٹ کھانے، لیکن دیہات دے وچ جیڑھا نا جلیبیاں زیادہ چلدن، ایں واسطے تہاکوں اتھاں کن زیادہ جلیبیاں آلے ملسن۔ اوندے بعد اساں روانہ تھی وینے ہیں میلے آلی جگہ دو۔ روانہ تھی کے ول تہاکوں نہر دے اُتے ݙکھیساں، ٻال دھاندے کھڑن۔ تے اتھاں ول تھوڑے جیہے پنگھوڑے وی کھڑن، چھوٹے چھوٹے پنگھوڑے۔ اے وݙا میلہ تاں ہے کائنا، تہاکوں پتہ ہے۔ ول اتھاں کن ساݙا ہک بھرا پاݨی لئی ٻیٹھے، اوندے کول ہی جھٹ ڳئے ہیں۔ ایندے بعد ول اساں آ وینے نہر دے اُتے، نہر دے اُتے بچپن دیاں یاداں ہن، تہاکوں پتہ ہے اساں وی نہر دے اُتے دھاندے ہاسے۔ تے اڄ اے چھوٹے چھوٹے ٻال وی نہر تے ݙیکھو کیویں دھاندے پئن۔ تے اے اساں وی ایویں نہر دے پہلے دھاندے ہاسے۔ تے ہݨ بس ول وقت وقت دی ڳالھ ہے۔ ہݨ اساں کیا آندے ول عوام اݙوں نہر توں دھاں کے ول نلکے تے آ ویندی ہے۔ پھر کیتے سے میلے توں ٹر پھر کے ہݨ ول ویندے پئے اساں واپس اپݨے گھر دو۔ وقاص بھائی کوں میں اتھاں کن جلیبیاں شلیبیاں کھوا ݙتن۔ ہݨ رستے جو نہر توں ہتھ ودا دھوندے تے ہتھ شتھ دھو کے ول ایندے بعد روانہ تھیندے پئے، سدھے گھر پہنچ کے ول انشاءاللہ ملسوں۔ تے دوستو، تہاکوں اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اڄ دی ویڈیو اچھی لڳی ہو، ساݙے چینل منہاس ولاگ ضرور سبسکرائب کریسو، لائک شیئر کریسو۔ ملدے ہیں کل نویں ویڈیو نال، تب تک کے لیے خدا حافظ۔ اور تہاکوں اڄ دی ویڈیو ایں ڳالھوں تہاکوں ݙکھائے، ٻہوں قدیمی جگہ ݙکھائی ہاسے۔ کمنٹ دے وچ اپݨی رائے دا اظہار ضرور کریسو۔